ڪيڏو زمانو خراب ٿي ويو آهي نه سچي مطلب ڪاٿي ڪا سينسرٽي ڪا سچائي رهي ئي ناهي مطلب ڏسن ٿا ڏسن نٿا ته ڪا ڇوڪري اڪيلي آهي يا ڪجهه مطلب ڪنهن تي اعتبار ڪجي سڀ هڪ جهڙا مطلبي. توکي چاهيوسي. ربو اڄ خبر ٿي مون سان ڇا ٿيو آ. ڇا ٿيو آ؟ مارڪيٽ ۾ ويم اتي اچانڪ منهنجو بيلنس ختم ٿي ويو توڏي ڪال به نه پئي ڪري سگهان. هو. وري جنهن مهل توڏي ڪال ڪرڻ لاء سوچيو ته مان چيو ڀلا ٺيڪ آ مان موبائل ۾ نه بيلنس ٿي ڪرايان. اڙي يار جيئن چيو ٿي مانس مونکي بيلنس ڪري ڏي لوڊ ڪري ڏي چئي ٿو نمبر ڏي مونکي پنهنجو. ڪهڙو بدتميز آ نمبر ڇو ڏيانس مان پنهنجو مطلب ماڻهو ڏسن نٿا ڪاٿي به هڪڙي سهڻي شهزادي مون جهڙي مورن جهڙي ڇوڪري جيڪڏهن ڏسن ٿا بس پوء چريا ٿا ٿي وڃن هاڻي نمبر مان ڇا جي لاء ڏيانس پنهنجو مان به پوء هڪ اٽڪل ڪئي مانء ڇا ڪئي؟ مان به بشيري آن بشيري تون ئي مونکي سيکاريندو آن پوء مان نمبر ڪنهن ٻئي جو ڏئي آئي مانس ڏي تاڙي پوء؟ بابو متان سمجهي ته بشيري گهٽ آ. پوء ڇا ان ڏي ڪاليون ڪندو پيو. پوء تنهنجو ريچارج ٿيو؟ نه يار مان اهو اڳوڻي ڏسان ته پئي منهنجو مطلب بيلنس ناهي آيو ڇو؟ صحيح چوندا آهن خدا جو قسم آ ته ماين کي عقل کڙيء ۾ هوندو آ بيلنس جو پئي ڪرائين ته نمبر پنهنجو ڏيندينس ته بيلنس ڏيندوئي نه. اڇا معنيٰ هو نمبر ان ڪري پيو گهري. نه توڏي فون ڪرڻ لاء پيو گهري. اي الله مان اهو ئي سمجهان پئي ڀائي مونکي ڪهڙي خبر. گهڻا وڃايا ائين؟ او ڪهڙو چوندا آهن هفتي وارو هفتي وارو پيڪيج آهي ساڍا ڇهه سو روپيا. هاڻي هفتو ويهي رو. نه مونکي هاڻي ڪرائي ڏي. مان ڇو ڪرائي ڏيان؟ مان ٽڪ ٽاڪ ڪيئن ڏسندس گهٽو اڙي پاڙن پٽي. نه مونکي ڪرائي ڏي. مان ڇو ڪرائي ڏيان پيسا پاڻ وڃايا ائين ني. نه پوء تون ئي چوندو آهين ڪنهن کي نمبر نه ڏيندي ڪر. اڙي نڀاڳي ٿورو ڍرو ڪر گهٽو ٿو اچي. اڙي ته پوء بيلنس واري کي ته نمبر ڏيندي ڪر نه ان کي ڏيندينء ته بيلنس ڪندو ني. ڏس هاڻي تون پاڻ چئين ٿو تون نمبر ڏيندي ڪر پوء نمبر ڪيئن ڏيان اهو پرايو ڀائي هيو نه بيلنس وارو هيو ته پوء ڇا ٿي اڙي پيو. بابا ته بيلنس واري کي نمبر ڏيندينء ته بيلنس ڪندو ني بيعزتي ساهه ٿو ڪڍي. هاڻي مون کي پيڪيج ڪرائي ڏي مون کي ناهي خبر. مان پيڪيج ڇو ڪرائي ڏيان جنهن کي مان ڏئي گهٽو آئي آهيان. گهٽو ڏينديمانء ٻڌاء پيڪيج مان ڪرائي ڏي. ڄائي ٿو ڄائي ٿو ڄائي ٿو. جلدي ڪرائي. پاڻ پٽي منهنجو ساهه ڪڍي ڇڏي مان چيو مين ته بيلنس واري کي پئسا ڏئي اچ نمبر نه ڏي. پوء مون کان نه مون کي ائين ڏسي ڪري پوء پيو نمبر گهري اکيون وجهي ڪري اکين ۾. ته پوء آئنده ائين چئجانس جيڪو آ هوڏي منهن ڪري نمبر گهر. نڀاڳي ڪيو ته آزار منهنجي لاء گهڻو وڃائي آئي آن. هفتي وارو پيڪيج پر نه نه مهيني وارو سوري. کڻ سڀ ئي پئسا وڃي پاء ڌوڙ نه جيڪو آ سو. اڇا لي آ پيڪيج ڪرايون. بشيري منهنجا پيسا وڃرائي ناس ڪيا عقل ڪڏهن ايندوئي. توکي پيسن جي لڳي آ مان ڪلهه کان وٺي ٽڪ ٽاڪ ناهي ڏٺو منهنجو ٽڪ پيڪيج ٽاڪ ناهي ڏٺو ٽڪ ٽاڪ ناهي ڏٺو ان ڪري ته چوندو آهيان وائي فائي هڻاء. هئي هئي هي اهو ئي ڀائي آ جنهن مون کان پيسا ورتا آهن. ادا ايڪسڪيوز مي ڀائي جان هيڏي ٿا اچو. جي ڀاء. هيڏي ٿا اچو. توهان منهنجي گهر واريء کان نمبر ڇو ٿا وٺو؟ ادا مان بيلنس وارو آهيان، بيلنس ڪرائڻ آئي، مان ان ڪري نمبر ورتو، مان بيلنس به ڪرائي ڇڏيو آهي. پوء بيلنس ته نه آيو آهي. توهان جيڪو نمبر ڏنو مان ته توهان ڏي ان تي بيلنس ڪري ڇڏيو، هاڻي توهان کي ٻيهر بيلنس ڪرائڻو آهي توهان پنهنجو نمبر ڏيو. ابا ڙي وري نمبر ٿو گهرئي. با نمبر ڇو ٿو گهرئين ڇو؟ ته بيلنس نمبر تي ويندو نه. ها. ته به نمبر ڏيندي ته بيلنس ويندو نه. جاء ۾ نڀاڳي ڏيس ني نمبر. پوء منهنجو نمبر ڇو ٿو گهري؟ ته بيلنس منهنجي نمبر تي ڪري. نمبر تون پنهنجو ڏيس بيلنس مون ڏي اچي. اهو ڪيئن ٿيندو؟ ڇو؟ جيڪو نمبر ڏيندو بيلنس اوڏي ويندو نه. ابا بس تون بخش اسان کي اس مان پاڻ هن کي سمجهايان ٿو تون هل ته مان توکي سمجهايان ڳالهه ٻڌ اهڙي عقل ڳالهه ٻڌ بيلنس توکي ڪرائڻو آهي ني ته نمبر به تون ڏيندينس ني. پوء مردن جو نالو ٻڌائبو آهي نه دروازي تي ڪوئي ايندو آهي کڙڪائڻ مرد جو نالو ٻڌائبو آهي فون نمبر به تنهنجو ٿي ڏيان بيلنس مون ڏي اچي ائين ٿي چوان بيوقوف. هاڻي تون هيئن ڪر هي موبائل وڪڻ ڪوئلن واري موبائل وٺ ان ۾ بيلنس جي ضرورت ئي نه پوندي آهي.